ہستے انچیں دگہ لیڈرے مئے کرا شمئے کرا پیش بدارتے کہ 22 روچ ءَ کڈ کتوکا واپسی سردی توکا۔ 22 روچ مئے قائد ءَ وتی لوگ نیتا۔ 22 روچ مئے قائد ءِ مکہ ءِ مات ملاقات نہ بیتا۔ 22 روچ مئے قائد گوں وتی چکاں ملاقات نہ بیتا۔ کئی واسطہ اے محنت ءَ کنگے؟ کئی واسطہ اے جدوجہد ءَ کنگے؟ ہمے عوام واسطہ، ہمے غریبانی واسطہ۔ چی غرض است انت کہ منی غریبیں ماہیگیر، منی درد پچیں شوانگ، منی برات، منی مردم عزت ءِ نانا بگے بوا بلوچستان توکا۔ آئی ءِ فکر، آئی مقصد ہمشی کہ منی برات عزت ءِ زندگی بگوازینی بلوچستان توکا۔ اور ما شما گندگے ہمے حق ءِ گپا کہ مئے قائد جنتے اور مئے دگہ کارکن مجاہدین جننتے، تو چی گوشگ بی کہ شما غدار ئے؟ چیا کہ شما ہستیں ٹرالنگ ءِ بندی ءِ گپا جنگ ئے، شما پاد اتکگے وتی حق ءِ گپا جنگ ئے۔ واجہ اگاں ما غدار ایں تو تئی منسٹر پی اینڈ ڈی میر ظہور بلیدی بھی غدارے، تئی منسٹر احسان شاہ بھی غدارے، تئی لالا رشید بھی غدارے کہ آیاں مئے حمایت اعلان کت اتکا کہ شمئے مطالبات جائز آں، آ بھی غدار ہمے پجیا۔ واجہ اگاں ما غداریں تو گل سابق وزیر اعلیٰ جام کمال کہ تو ور رودینتا، وتارتا باپ ءِ نامیں پارٹی ءَ داتا شپ ءِ شپ، آئی ءَ ہوں مئے تحریک ءِ حمایت کتا، آ بھی غدارے گڑا۔ واجہ اگاں ما غداریں تو سجی قوم پرستیں لیڈر ہستیں مئے تحریک ءِ حمایت کنگا، مطالباتانی منظوری حمایت کنگا، آ بھی درست غدار ہیں گڑا۔ اگاں ما غداریں تو مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر و سابق وفاقی وزیر خواجہ سعد رفیق بھی غدارے، آئی ءَ بھی مئے حمایت ءِ اعلان کتا۔ مرچی انچو کہ شمارا معلوم ہے کہ محترم سراج الحق صاحب اتکا موجود ہیں گوادرا، فقط آئی مقصد مئے حمایت کنگے، مولانا صاحب ءِ حمایت کنگے، آئی مطالباتانی حمایت کنگے اور بلوچستان ءِ مظلوم عوام ءِ ہمراہداری کنگے، یک جاگہ بیگے۔ اور ما دعوت دیں باقی قوم پرست لیڈر کجا؟ ما سردار اختر مینگل صاحب ءَ را ہم دعوت دیں، ما جناب ڈاکٹر عبدالمالک صاحب ءَ را ہم دعوت دیں، ما سابق وزیر اعلیٰ بلوچستان اسلم رئیسانی صاحب ءَ ہم دعوت دیں، ما منسٹر، سابق ہیلتھ منسٹر میر رحمت صالح بھی دعوت دیں کہ بیا ہستے اے تحریک ءَ گوں ہمگرنچ ببا، یک جاگہ ببا، مئے پجی آواز چست بکنا۔ و مارا گوشگ بی کہ شما حق ءِ گپ جنے، شما غدار ئے۔ 272 سیٹاں قومی اسمبلی ءِ، منی دل ءَ 272 سیٹاں قومی اسمبلی ءِ۔ کلبھوشن یادو کہ آئی ءَ را گرفتار کنگ بیتا، ہمے مقصد ءِ واسطہ کہ ایشی بلوچستان ءِ حالت ءَ خراب کنگ بیتا۔ انڈین جاسوسے اور مزنیں ڈرمبے بجائینگ بیتا، مزنیں کوکارے کنگ بیتا کہ یک ما جاسوسے گرفتار کتا۔ تئی 272 ممبر۔